ملست خبر زبل تمرتنا أنا ما أرزلنا أمين دو سمع أمين دو سمع I think بزح صبوا مسكرنت يقات مننا له قطع لخا أمين دو سمع معناته نايكزي أبيرك قال كم تخلوا فوسنا ما تيزخيد قالوا لي خو فوسهم كابقول قادم تاي قبرهم أنا قفهم كبرنا أملاخهم يسوس قويتاي نايلو ما عندنا مهارة وتمرتي تخطات علي نايسال سيت جيزي بزعبة فاينانس كنا مارينا فاينانساوي محدث ويكا فاينانشال ريستوريشن بارت 3 كنا مهارينا بحفشوا إن مهارة لنا تمرتجن ملست خبر زبلة جلوري ريستوررز دبل كابيا قوت بقيسنا أنا مارزلنا حرستاي نتخبر في المدري يتبيو يبلنا أنا إكزيابير كار أمثالي بتعمت جرماني تغسل لا كل جزيها مستوعب دليا أتي بجزية قوعي زدك أسي زنور ولودي لهمش حريسكا زريخا عتيدكا خوستيسكاس أفتنا يمعز عد جزية أنا دك أسمت إن اللون تزب الحدث تايم هونك زنور ولودي له يسوع كريستوس قويتاي كل جزية من قصة أملاخ زعبا سراح زعا فاينانس أملاخ كبارخة كخدر له الله سراح يزبكا أملاخ كبارخة كخدر له الله طبعا يزبكا نعور ريدز هنا عامره تزيد أني حنا جن نتا opportunity خيتتك أمنا لو نتعدل كيستو علنا يا دماء كحل في خيلي كبرنا أملاخهم آمين نمارو زلنا تمرتي كم حرستوت أبي وتنا كبر نجر يمتع الله بكرمنا آميننا نعوز غون منفسه وبهري نعوز غون منفسه وفلتت نعوز غون سجّا نعوز غون فقاد أملاخ حسب أملاخ أنتايو أبزر السزي تدالينا هنصنح صباح نقول ما نتيجة نرخبوا opportunity بقوي تازمت أنا opportunity كنت كمالي كبرنا قوي تايهم زعبي شجر أبز الزمن زي زعبي فتنا أبز الزمن زي إذا نايلو ما عندنا مهارة مرتنا يسوخا نايس راح توي أكيدكم 9% تلو خبر 9% سبيشالي أبي توبيا زلو 9% من الناس يسرعوا أكيدكم أكيمش يتجاوبوا زا أفريقيا زلو 9% بزين مجنان 9% سرعوا أفريقيا دول يزاروا دول نزناتنا جنريشن زعابي فتنو حيزوه عتعيتوه زلو قداي إزو قداي زي نزعابي فتنا خا نزعابي يتسألا خا قديف كاب زعبا خالق أبكال تتزاربنا ويدما تثبيت انت جبرنا نحسي نازلنا نقول يا داب كرمي خا جيركاسي مسبوخا مقويا مسحوخا مكتع عيد لكان زاسواي داويت مسبع الإلياب ككاتع بروف كجبر جزارو سخمس كجبر جزء يقولون كقالوا سازجبا أنا ماني نمس قول يا دي يسوع كريستوس قويتاي كبرنا قويتايهم كبرنا قويتايهم نايلو ما أنت أرسلنا فاينانس أو محدث هالساي كفال جنتك هنت زبل تمرتغن مارينا جنتك هنت جنتك هنت build your paradise جنتك هنت زبل تمرتين أنا مار كبرنا أملاخهم آمين يسوع قويتاي كبرنا أملاخهم ما بقسي تغسي نايلو ما أنتي ماتيوس عسراي ماتيوس عسرا ماتيوس عسرا كم زيلونا إكزيابير كات من قصة سمايات نتاخلتو وينو سوعلت كسامع أنجيو زوت بعالبيت تمثل مستوم سوعلت نمعالتي حدا دينار مستسمع نبا تاخلتو وينو سوددوم دما بسال سي 9 بيلو وت كالوت كا عيو زيبلهم ابعداغا دويلهم انتاي ديبلهم عيو ديبلهم ابعداغا دويلهم رايه ناتاتهم كان سخاتكمون نابتا اتاخلت وين خيدم وقت زغبا كهبكم يبلهم نساتهم كود خم بحدش دما بسال سي 9 بتاسعي 9 بيلو وصيكم غبره دما بمبل 11 ساعات وصي كالوت دويلهم رغبهم نمنتاي ملو معالتي بزي عيو ابزي دو اتبلو بلهم بزي منتاي واو بمولو مابزي نريم زلنا انتايم عيو زي بلهم زي وانا قرات وانا تخلت ويني متيخان تايب لمالو نافت قراتي وفروب لمالو خبرنا املاخهم يسوس قويتاي نساتهم بزي عيو نمنتاي ابزي دو تبلو بلهم نساتهم وعلت زوعلنا سينا بلوه نسخاتكم دما نبتا اتخلت وين خيدو تزغبا كاتوسدو بلهم مسمسيت بعل اتخلت وين ازاز بيتو تمسب وعلت اوعيهم كاب دحرو جميركا خساعتهم قداموت وعلتهم هبهم بلو اتم سب مبل 11 ساعات متيهم قريبهم ددينارو تقبروا اتم قداموت مسقربو غنا زبزح زقبلوا مسلم مسخات ددينارو تقبلوا مستقبلوا بتبع البيت عزمزمو نزم حنت ساعات راي زعيو دحروت نعنا
ድኻምን መዓልትን ዳህርን ዝጾርና ምሳና አደረደል ካይም ብሎ ንሱ መለሰ ንሓደ ኸባተቱን ካብሎ ዓርከይ ኣያመጽኳን ብሓደ ዲናር ዶ ኣይተሰማማዕኻንን ዝብጽሓካ ዳ ሒዝካ ኺድ ነዚ ዳሕራይ ድማ ክንድትናትካ ክቦ ፈቐደዩ ወይስ በቲ ገንዘበይ ዝደለኽዎ ክገብር ዶ ኣይተፈቕደለይን እዩ ወይስ ኣነ ሕያዋይ ምዃነይ ዶ ዓይንኻ ቀናዕያ ጽዋዓት ብዙሓት እዮም ሕርያት ግና ሒደት እዮም ከምኡ ነቶም ዳሕሮት ቀዳሞት ክኾኑ እቶም ቀዳሞት ካ ዳሕሮት ክኾኑ እዮም ኢየሱስ ጎይታይ ክብርና ኣምላኽ ኣብዚ እንታይና ንርኢ ዘለና ስራሕ ዘይብሉ ወለዶ ግራት ዘይብሉ ወለዶ ኣብ ምንታይ ኮፍር ዘይክእል ዘይፈለጠ ወለዶ ዳሕር ግን ሓደ ሰብኣይ መጺኡ ነቶም ስራሕ ደይብሎም 11 ሰዓት ዝሰርሑ ሰባት ነቶም 9 ሰዓት ኣብ 6 ሰዓት 9 ሰዓት ዳሕር ድማ 1 ሰዓት ዝሰርሑ ሰባት ግን ንኹሎም ብማዕረ ክቦም ከሎ ዓስሞም ክቦ ከሎ ንርኢ ዳሕር ድማ እቶም ውሕድ ሰዓት ሰሪሖም ብዙሕ ዝተቐበሉ እቶም ብዙሕ ሰዓት ሰሪሖም ድማ ብዙሕ ክቕበሉ ተጸበዩ ሰባት ማዕረ ምሳቦም ክዕዘምዝሙ ከሎ ንርኢ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናለማዓንቲ ትምህርትና ቢልድ ዮር ፓራዳይዝ ዝብል ገነት ካህነጽ ዝብል ክብረና ኣምላኽ ስራሕ እንታይ ማለት እዩ ስራሕ ወይ ከዓ ዕዮ እንታይ ማለት እዩ እግዚአብሔር ንኣዳም ቅድሚ ዝኾነ ይኹን ሂዋን ቅድሚ ምፍጣሩ ቀዳማይ ኢንስቲትዩሽን ኣብ ምድሪ መርዓዮም ዝብሎ ብዙሓት ሰባት ቀዳማይ ሲስተም ኣብ ምድሪ ግን ስራሕ እዩ እግዚአብሔር ንኣዳም ዘፍጥረት 2:15 እግዚአብሔር ከዓ ንኣዳም ንምድሪ ክዓያን ክሕልዋን ኣበይ ኣቐመጦ ኣብ ገነት ኤደን ኣቐመጦ ገነት እንታይ ማለት እዩ ባይ ዘ ወይ ገነት ማለት ጋርደን ማለት እዩ ጋርደን ወይ ከዓ ግራት ማለት እዩ ክብረና ኣምላኽ ልሙዕ ዝኾነ ግራት ነቲ ግራት ኤደን ማለት ትርጉሙ ካሊእ ኢየሱስ ጎይታይ ክብረና ኣምላኽ እግዚአብሔር ንወዲ ሰብ መጀመርያ ብፍላይ ንሰብኡት ካ ዝሃበና ሓላፍነት ንወዳ ዝሃበና ሓላፍነት ስራሕ እዩ ንምንታይ እግዚአብሔር ሓደ ሰብ ብዘይ ስራሕ ክኸውን ኣብ ምድሪ ፍቓድ ይኮነን ሓሳብ ኣምላኽ ኣይኮነን ዝኾነ ይኹን ሰብ ኣብ ምድሪ ስራሕ ክሰርሕ ዕዮ ኣለዎ ነፍሲ ወከፍና ዕዮ ተዋሂብና እዩ ነቲ ዕዮቲ ኣብ ውሽጥና ዘሎ ናይ እግዚአብሔር ጸጋ ናይ እግዚአብሔር ተልእኾ ምልላይ ነቲ ዘላለናዮ ነገር ድማ ኣብ ምድሪ ክንሰርሓሉ ኩሉ ሰብ ግን እንታይ ይደሊ መጀመርታ ናይ ምልላይ ባህሪ ወሳኒ እዩ ካልኣይ ድማ ነቲ ዘላለኻዮ ነገር ኣብ ምድሪ ከመይ ጌርካ ተምጽኦ ዕድላትን ኦፖርቹኒቲን ዕድላትን ግዜታትን እንታይ ዓይነት ኣብ ግራት ትረክብ ድማ ተዓይለኻ ድማ ክንፈልጥ ወሳነ ነገር እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብረና ኣምላኽ ይሁን ንሽተይ ምስክርነት ቅድም መባራበር ክነግረኩም ኣይ ዋዝ ፉል ታይመር ኣገልጋሊ ፉል ታይመር ነይረ ቀደማ ማለት ታ ቸርች ደሞዝ ዘይትበንድ ኣይኮነሲ ኣነ ካብቲ ንጎይታ ዘለኒ ፍቕሪ ከገልግል ኢለ ወሲነ ነይረ ቀደም ዳሕር ሓደ መዓልቲ ብጣዕሚ ምስ ከበደኒ ኣነ ስራሕ ሰራሕ ኣለኒ ኢለ ሓሲበ ማለት ንጎይታ እናጸለኹ ኣለኹ ጎይታኻ ኣነ ስራሕ ክበካ ኢለኒ ዳሕር ሓደ ዓርከይ ምሳይ ዘገልግል ዝነበረ ኣነ ስራሕ ክሰርሕ ምክንያቱ 2 ዓመትን ፈረቓ 3 ዓመት ሙሉእ ኮፍ ኢልካ ኣገልግልካ ወላ ሓንቲ ኢንካም ኣይነበረናን ወላ ሓንቲ ኣታዊ ኣይነበረናን ኣይርሳዓኒ ኣነ ኣብ ዘመን ህይወተይ ብኣገልግሎተይ ተኸፊለ እያ ድፈልጥ ደሞዘይ 500 ብናቕፋት ረያ 19 ዓመት ማለት ካልእ ወላ ሓንቲ ይፈልጥኒ እያ ኣነሲ ስለ ዘገልግል ደለኹ እዚኣ እንካ መተባብዒ ክትከውን ኢሉ ቸርች ዝሃበትኒ ንዓይ 500 ናቕፋ ኢየሱስ ጎይታይ ቀደም 97 ማለት እርዳኩም ኣሎሽ ዳሕር ሓደ ዓርከይ እንታይ ኢለኒ ኣገልጋሊ ዓርከይ በቃ ሄኖክ ዳ ንኣምላኽ ገዲፎ ይብለስ ስራሕ ጀሚሩ ኢልና ኢየሱስ ጎይታይ ዳሕር ሓደ ሰብ መጺሲ ንኣምላኽ ገዲፍካ ኢልኒ ኢለ ስራሕ ጀሚርካ ኢሎምኻ ኣገልግሎት ገዲፍካ ኢሎምኻ እሞ እንታይ ዳ ክንበልዕ ኢለ ክልቲኡ ከመይ ጌርና ንዓይ ኢና ክንሓስብ ዘለና እምበር 2 ይርስ 3 ይርስ እናገልገልና ከለና ባላንስ ከመይ ጌርና ንገብሮ ክንሓስብ ኣለና ዳሕር ኢኖው እቶም መሳቶይ መንስያት የዘረብኩ መሳቶይ እናተይ መዋዓልተይ መገላግልተይ ንሶም ከምኡ ዓይነት ኣእምሮ እንድሕር ሒዞም እቶም ካልኦት ዳ ከመይ ኣለዉ ኢለ ክሓስብ ጀሚረ ማለት ፍሮም ዛት ፖይንት ሓደ ነገር ትምህርቲ ክዳሎ ከም ዘለዎ ብሓደ ነገር ክንዳሎ ከም ዘለና መጽሓፍ ቅዱስ ብዛዕባ ስራሕ ብዛዕባ ዕዮ እንታይ እዩ ዝብል ኢለ ክምርምር ጀሚረ ሓንቲ ነገር ክነግረኩም ኣብ ሓድሽ ኪዳን ጳውሎስ ንሰብ ተሰሎንቄ ክጽሕፈሎም ከሎ ዘይሰርሕ ኣይብላዕ እዩ ዝብል ዘይሰርሕ እንታይ ይግበር ኣይብላዕ ዘይሰርሕ እንታይ ይግበር ኣይብላዕ ንምንታይ ዘይሰርሕ ኣይብላዕ ኢሉ ኣምላኽ ንወዲ ሰብ ኣብ ውሽጡ ዘቐመጦ ዕዮ ወይ ስራሕ ስለ ዘለዎ እዩ ክብረና ኣምላኽ ዕዮን ስራሕን ኢልና ክንፈላለዩና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ግዜ እግዚአብሔር ኣብ ውሽጢ ነፍሲ ወከፍ መንፈሳዊ ኣገልግሎት ክኸውን ይኽእል እዩ ምድራዊ ዝኾነ ሞያ ወይ ድማ ጥበብ ኣብ ውሽጢ ኣቐሚጡ ክኸውን ይኽእል እዩ ወዲ ሰብ ግን ኣብዚ ዓለም ንምንታይ ተፈጢሩ ንስራሕ ተፈጢሩ ዘይሰርሕ እንድሕር ኮይኑ እንታይ ይግበር ኣይብላዕ ኢየሱስ ጎይታይ ብቐዳማይ እናተምሃርና ከለና ምስ ገለ ሰባት ዕለል ነይረ ንምንታይ ኣብ ሃዋርያት ሚራክል ማኒ ዝበሃል ደየለ
الو اب حواريات اب بطرس اب باولوس اب اغلغلتهم اب يوحنس اب بمولهم حواريات نمنتاي ميراكل ماني زيل زلوم زلو ميراكل ماني دبال سلامتاي ديل اب حواريات امنت سينو ጸጋው ሄዶ ገዞም ክሳዕ ዝሸጡ እኮ ጸቢቦም ይሸጡ ነይሮም አከደ ይቦም ሓደ ሰብ ትርፍተሎ ገዛ ሸይጥሪ መሬት ሸይጥሪ ሓደ ሰብ አሎ አከደ ይኮንኩ እስኪ I want to challenge you ሓደ ሰብ መሬት ማኪኑ ሸይጡ ገዙ እንድሕር ክሸይጥ ጀሚሩ መሬቱ እንድሕር ክሸይጥ ጀሚሩ ጸቢቦሎ ማለት ፋይናንሻል ችግር አጋጥሞሎ ማለት ዲይኮና አከደ ይኮንኩ ሓደ ሰብ ኣብ ዕዳ እንድሕርአትዩ ወይ ሰብ ተቀቲሉ ገለመለ ምሽ ከምኡ የጋጥመና ወይ ዕዳ ባንክ እንተለዎ እቲ ዕዳ እንዳበዝሐ ተኸይዱ ትገዛ እንታይ ይበር ይብለና ይሸጥ ኣብ ግዜ ሐዋርያት ተቀዳመይት ቤተ ክርስቲያን ከቢ ዝኾነ ፋይናንሻል ክራይሲስ ነይርዋይ ከቢ ዝኾነ ፋይናንሻል ፈተና ነይርዋይ ፋይታ ዛስ ዋይ አጋቦስ ዝበሃል ነቢ መጽ ክመጽእ ኣሎ ኢሎም ከቢ ዝኾነ ኣሙሉ ዓለም ጥሜት ይመጽእ ስለ ዝነበረ ነቲ ዝነበረ ጥሜት ቻሌንጅ ከገብርዎ ገዝኦም ዶ ይኸብር ወላ ህይወሰብ ይኸብር ስለዚ ነታ ማሕበር ሰርቫይቭ ክትገብር እንድሕር ኮይና ክትቀጽል እንድሕር ኮይና እቲ ምስኣ ዘሎ ሰብ ታይ ክገብር ኣለዎ ክምገብ እንድሕር ኮይኑ you need money ገንዘብ የድለካ እኽሊ ክትገዝእ ኣከደ ይኮንኩ ስለዚ እቶም ኣብቲ ግዜ እቲ ዝነበሩ ሰባት እንታይ ገብሩ ነይሮም ተልና መሬቶም ይሸጡ ነይሮም ንምንታይ ሚራክል ማኒ ዘየላው መሬቶም ክሳዕ ምሻጥ We have to think. ኢየሱስ ጎይታይ መልሰህ ነግሮክመ አምላኽ ንቤተ ክርስቲያን በበረከት እንበር በተአምራት ክትነብር አይኮነን መዲቦዋ በበረከት የዝነብር እስከ በበረከት የዝነብር በ አምላኽ ንቤተ ክርስቲያን በዛዕባ በረከት ክትሐስብ እንበር ኩሉ ጊዜ በተአምራት ክትነብር አይመደባል ዛስ ዋይ ኩሉ ጊዜ በክርስቶስ ኢየሱስ በመንፈሳው በረከት አበይ ዝባረከና ኣብ ሰማይ ዝባረከና ኢሉ አምላኽ በክርስቶስ በበረከት ክንነብር ዛስ ዋይ መጽሐፍ ቅዱስ በእዳወይ እናዓየሁ ከም ምቅባል ማሃብ አዝዩም ዝባረክ አርአሁም ኢሉ ጳውሎስ ክዛረብ ከሎ ሰብ ኤፌሶን ክጻፈሎም ከሎ ግብረ ሐዋርያት 10 በእዳወይ እንታይ እንዳገበርኩ እናዓየሁ ከም ምቅባል ማሃብ አዝዩም ዝባረክ አርአሁም በእዳውና እናዓየና ይዝብል ነይሩ በዓል ጳውሎስ እቲ ባይዞ ተንዳ ይሰፍን ነይሩ ኢየሱስ ጎይታይ ክብረና አምላኽ ይሁን ክብረን ጎይታይ ይሁን So ab hadish kidan ab zugone ykhun ጽሑፍ ና hadish kidan financial miracle ድባል የለም ዛዓ ፋይናንስ ክንሐስብ ከለና ጥበብ መጽሐፍ ቅዱስ ምህረና ጥበብ ረኸቡ አእምሮ ረኸቡ ምስተውዓል ረኸቡ ግብር እዳውካ አኽባር ኸልካ እንዳበለ ይዛረብ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላኽ ይሁን አሜን ነው ሰማ እስኪ ዘዳግም 28 ክንከይድና አምላኽ ዝባርኽ ንግብር እዳውናይ ብድሕሪ ብዛዕባ ገነት ድብል ንሽተይ ከነማሃሪና ኢየሱስ ጎይታይ زلنا لمعانتم زلوا خناتنا أديس أبا قلتيفنا هنا خنود يسوع قويتاي أمين لو سمع زداقم إسران شمونتن عسرته خلته عسرته زداقم إسران شمونتن كم عسرته خلته كم عسرته خلته زنام مدرخان بجزء من تخب كل تكبر إيدا إيد كادما كبارخ زنا بمنتاي بجزء متان كبكا كل انتاي تكبر انتاي كا تكبر داو كاسكبن كل تكبر داو كانتاي كجبر كبارخ እግዚአብሔር ነትጽቡቕ መዝገቡ ሰማይ ክኸፍተልካዩ ንብዙሓት ህዝብታት ከተለቅሒኻ ንስኻ ግና ንገለ ካብ ገለ እኳ ኣይትልቅሕኒኻ ኣሜን ዶክሰም ኣታ ኣሜን ዶክሰም ዝህብን ዘለቅሕን ወለዶ ብሽም ኢየሱስ ካብ ማእኸልና ቦግ ኢሉ ይተስእ ኣሜን ዶክሰም ክብረና ኣምላኽ ይተስእ ዶ ዝህብን ዘለቅሕን ኣሜን ዶክሰም ዝልምን ድሽግር ዝልቃዕ ደይኮነ ዝህብን ዘለቅሕን ትሪኦሎም ትብለሲ ኣብዚ ግን እግዚአብሔር እንታይ ይብሎም ኣሎ ግብሪ ዕዳው እኳ እንተኸገብረልካ ክባርኸልካ ሰማይ ከፊተው ወርቂ ኸስንበልካ ይኮነን ዝብል ደሎ ንስኻ ሓረስታ ኢኻ ኣብቲ ግዜቲ መብዛሕትኡ እስራኤላውያን ይኹን ኣብ ዓለም ዝነበረ ሓረስቶት እዮም ነይሮም ኣብቲ ግዜቲ ባይዘወይ ዘሞስ ናይ እምነት ሰብ ኣነ ነገረኩም ዘሞት ናይ እምነት ሰብ ሓረስታ እዩ ዝናብ የለ ንፋስ የለ ኮይ ድሓርስ ንመናሚን ይድሓርስ ሽዑ እንታይ ይፅበ ንሱ ሓረሰ ዝናብ ይፅበ እምባር እግዚአብሔር ዝባርኽ ንግብረ ዕዳውካይ ንምንታይ እንድሕሪልኩምኒ ኣምላኽ ብዘይ ስራሕ ክባርኸካ ተሓስብ እንድሕር ኣለኻ እግዚአብሔር ንቃሉ ዕፀፎ ንቃልካ ደርብዮ ንቃልካ ጓሓፎ ኢኻ ትብሎ ዘለኻ ዛስዋይ ንምድሪ ክዓያን ክሕልዋን ኣቐመጦ ይብለና ክብረና ኣምላኽ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነፍሲ ወከፍና
أبعيو كنركب بقديو متعرف قدوس كزارب كله أبعيو زبل انت يالله يزبل ربحة أبعيو زبل مخسب الله الربحة زبل بروفيت الله بروفيت كل جزء مخسب من تايو أبعيو منفسه وسرح سرح لك عزسه يمتايم دما بتبوي تزعبك تبب دما أب علم إن كم تسأل كازغل نبرخت كونه كازغل بونا قرد ما خجبر زغل سرحك سرح لك يسوع قويتاي يسوع كريستوس قويتاي أمين دوسنا كبرنا أملاكهم كل جزء أبهيوت فوكس كتقبرو زلك نجر إخزيابير قبر داوكاي زبارخ أملاخ صراحة يفوتون عند حريركا قبر داوكا عند حرير أنا يبلين أبي ده عند حريركا زر اسمه بلاسي كل ملعب ميخا بمحرات سبات أبناي سدرا خاديو أبناي كبابي خادو لو سب محرات يخاط ودق تغلبر يقول نبر ببلاسد قويتا يسوع كريستوس حدا جزء حموش حسب ما تعموه ألو قويتا فانوم كيت أبي سافانو يلوم قويتا انت يلوم نهارات كبولعو نسخاتكم هبوب ألو من احنا دا ديبلنا أبيدكم تايلو يلوم كل جزء أبيد كزلو نجاري زبارخ حموش أجان كنت عسان زلو قول عنس عقمه مسنة أمسوا نعم تحجبروا لكم كبارخ لكم إخزيابير قويتا يسوع كريستوس كل جزء أبيدنا زلو يزبارخلنا عقل قروت اندحر لك كبارخ الكايو بيزنس اندحر لك كبارخ الكايو أملاح أبيد كزلو نجاري زبارخ أبيد كأجل نجار حيس كختمت بقدي يسكبر كورنا أملاخهم أبزع عالم زيا أنا إذن على نزيا بارخ الله يتبلو نزيا ناتي بريك سوريا زيا ناتي ناي برخت مجد يا أتبلا حدا نجار أوش تحق زيا بيرزق متألكا أقل قلود كهون خليو أوعيد كهون خليو أباب كهون خليو مويا كهون خليو education زمت كهون خليو كعب بوخا زورس كايو موياتات كهون خليو أب كبابي ختم هار كايو كهون خليو أبدا وكاكين قال نجار حيس كختمت على بقديز يسوع قويتاي كبرنا أملاخهم أمين سمع أمين ده سمع يسوع كريستوس قويتاي فوكس كين قبر الله نزلنا نجرب زي كبرنا أملاخهم زعبا سرح بزولة ده زخت زارب كلها أنا نقرأكم الله بتعمي زخبدك من ياتو نقلا سبات تعبيتي مصله زخا سرح له نيلو ديو سقايو خاتو تنكف قصلي خاتو تنكفو ما سيتي خاتو تنكفو جن حدا نجر لنا قصلنا أنت يبذلوا أبوتات حبا قصلوا حبا فوسر يمدن قصلنا كما جرنا يحوي كما جرنا نتس أنت زي تزاراريبنا أنت زي تماهرنا أنت زي تقاليسنا يو أين وصلنا ألو كبرنا أملاهم أين بركخني يسكبل أي سجدني يسكبل أين بركخنينا فتنا تطلو شجر الله أين بركخنينا إمنتنا تصفنا حقوسنا أين هبنينا كما جرنا تسينا بقرنا دون بلجن we have to think كبرنا أملاهم سرح مجمرة كنا مهارو لما أنت زرلي إيوب 4 كلتان كن كيدينا إيوب 4 كلتان كابيو تبقيسنا نمار سلازلنا إيوب زتبقسولو كابود كزتسألو ما قدين اشتاكنا مارينا خبرنا أملاهم إيوب 4 كلتان إيوب 4 كلتان عسرت كم زيلو نايك زيابير كان إيوب ما أنت فتوتو مسألة من مسألة إيوب ما أنت فتوتو مسألة زيابير نمركو إيوب ملسو እግዚአብሔር ካን ኢዮብ ኣብ ልዕሊ ተቀደም ዝነበሩ ዕፅፊ ገይሩ ወሰኾ ኩሎም ኣሕዋቱን ኩላተን ኣሓቱን ብዘለውቶም ቀደም ዝፈልጥዎ ዝነበሩ ናብኡ መፂኦም ኣብ ቤቱ ምስኡ እንጀራ በልዑ ስለዚ እግዚአብሔር ዘውረደሉ ኩሉ መከራታት ከዓ ሓዘኑሉን ኣፀናንዕዎን ነፍሲ ወከፎም ድማ ሓንቲ ብሩርን ቀለቤት ወርቅን ሃብዎ እንታይ ሂቦሞ ሓንቲ ብሩርን ቀለቤት ወርቅ እንታይ ገይረሞ ሃብዎ ኢዮብ ዝተበገሰሉ ኣብ ከባቢ ዝነበሩ ሰባት نيوب انجرا زبلعو نجر هيكون يبمو وركن برورن حانت أواتي مسحبو immediately نافت زنبرو بيزنسيو جميرو اكزابير كايب لنا نقاتلسكي اكزابير دما نيوب كابت قدامايس نتدحريو عبليصو بارخلو كبرنا املاغ امين دوسم اكزابير تاغيرو كابت قداماي نتدحري عبليصو تاغيرلو ببركات يزنبر سبل ببركات يزنبر بل تريو لهم بلاسين تاي زغبرلكا مالتيبلاي يبزحلكا يربحلكا خبرنا املاغو كما يجري يزربح كما يجري بيزنسنا زعوت كما يجري سرعنا زعوت لما عنتنا مارينا كبرنا املاغو ابزك انتري ولهم ايوب بادو ينيرو لوز جيري كل ነገር كسيريو اتم كبابي زنبر سبات ግን ወርቅን ብሩርን ይቦም ናምን ታይመት የሞ ናብ ስራሕ እስክበል ናብ ዕዮ እስክበል ናብ ዕዮ መት የሞ እንደሹ ንሽተይ በግዕ ንሽተይ እንዳብዑር ንሽተይ ገመል ገዚ ማለት ይበል በእንከ እግዚአብሔር ካንታ ገይርሉ ባሪኽሉ
አምላኽ ኩሉ ግዜ ዝባርኾ ግብረ ዳውና ይዝባርኽ ግብረ ዳውና ይዝባርኽ አቤትካ ገለ ነገር እንደሐር ዘይብልካ ኩሉ ግዜ እናተጨነቕካ ትነብር ኩሉ ግዜ አበዳውና ገለ ነገር ክህልወና አምላኽ በአይ ገለ ነገር ክበኒ አበዳወይ ዝዓዮ አነ ኣብዛ ምድሪ እዚኣ ክሳዕ ዘለኹ ኣብዛ ዓለም እዚኣ ናተይ አበርክቶ ናተይ ግዳ ኣብዛ ዓለም ሓደ ነገር ዝሃንፀሉ መገዲ እንታይ ዓይነት ጥበብ ኣሎ ኣብ ውሽጠይ እንታይ ዓይነት ፖቴንሻል ናተይ ጸጋ ናተይ ጻውዒት ናተይ ምልላይ ዝዓበየ ውሳነ ተራ ኣለዎ ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ግብረ ዳውካ ይድባለ ኸድክ ንኢዮብ እንታይ ገበረሉ ካብቲ ናይ ቀዳማይ ኣብሊፁ ባረኸሉ አምላኽ ንምንታይ ንኢዮብ ቅድሚኡ ድንሱቕ ኢሉ ምሰበገስዎቶም ከባቢ ዝነበሩ ሰባት ገንዘብ ሂብስሃቦስ ኢዮብ ናብ ምንታይ ኣትዩ ናብ ስራሕ ኣትዩ ክብረና አምላኽ ይሁን ኩሉ ግዜ ኣብ ከባቢኻ ዘሎ ሰብ ከብላዓካ ከንብረካልካ ይፅብ ከመይ ጌርካ ናብ ስራሕ ዓለም ተኣቱ ትሓስብ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረኒ ጎይታይ ከመይ ጌረ ኣነ ናብ ስራሕ ዓለም ይኣቱ ኢልካ ትሓስብ ምናልባት ጎይታ እንተፈቒድዎ ዝመፅእ ዘሎ ሰሙን ብዛዕባ ኢንቨስትመንት ዝብል ክንማር ኢና መንፈሳዊ ኢንቨስትመንት ወይ ከዓ ዓይነ ማያት ዝብል ክንማር ኢና ክብርና አምላኽ ናይ ሎሙ ዓንቲ ግን ብጣዕሚ ዝባረኸኒ ከመይ ገይሩ እግዚኣብሔር ንኣዳም መጀመርያ ስራሕ ክቦ ከሎ ክንማር ኢና ኣዳም ዝኹሉ ባይዘወይ ዝኹሉ መፂ ዘሎ ፃዕሪ ውፅኢት መርገም እዩ ምሽ ስራሕ ውፅኢት መርገም ኣይኮነ ስራሕ ውፅኢት በረኸት እዩ ፃዕሪ ግን ውፅኢት መርገም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዝኹሉ መፂ ዘሎ ሎሚ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላኽ ይሁን ኣሜን ዘፍጥረት ክልተ ዘፍጥረት ክልተ ካብ 8 ትሒዘ ኸምበ እግዚአብሔር ከዓ ኣብ ኤደን ብሸነኽ ምብራቕ ገነት ተኸለ ኢሉ እግዚአብሔር ኣበይ ኣብ ኤደን እስክበል ኣብ ኤደን ብሸነኽ ምብራቕ እንታይ ተኺሩ ገነታይ ማለት ኢልና ጋርደን ማለት ከምዚ ጀርዲን ማለት ብትግርኛ ብዝናትና ጀርዲን ጥልያን ይምሽ ብትግርኛ ኻ ግራት ማለት አቀደ ይሁን ጀርዲኖ ማለት ግራት ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እግዚአብሔር እንታይ ገይሩ ብዚ ኣብ ኤደን ብሸነኽ ገነት ብሸነኽ ምብራቕ ገነት ተኸለ ነቲ ዝገበሮ ሰብ ድማ ኣበይ ኣንቢሮ ኣብ ገነት ንኣዳም ወሲዳ ኣበይ ኣቐሚጥዎ ኣብ ገነት ክብርና አምላኽ ይሁን እግዚአብሔር ከዓ ምርአዩ ዘብህግ ምብልዑ ዝጥዑም ኩሉ ኦም ኣብ ምድሪ ኣብ ቆለ ኣብ ማእኸል ገነት ኦም ኣብ ገነት ከዓ ኦም ህይወት እታ ጽቡቕን ክፉን ተፈልጥ ኦም ድማ ንገነት ዘስትሩባ ካብ ኤደን ይውሕዝ ነበረ ካብኡ ድማ ተፈላልዩ 4 ጨንፈር ኮነ ስም እቲ ሓደ ፒሶን እዩ ንሱ ከዓ እታ ወርቂ ዘለዋ ኩላ ምድሪ ሓዊላ ይኸብብ እቲ ሓደ እንታይ ይበሃል ፒሰን ኣምላኽ ከዓ ነቲ ካብቲ ኤደን ናበይ ዝውሕዝ ናብ ገነት ዝውሕዝ ሩባታት ኣቐሚጡ እቲ ሓደ እንታይ ማለት እዩ ፒሰን ማለት ትርጉሙ ኢንክሪዝ ማለት እዩ ሙሳኽ ማለት እዩ ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርን ጎይታይ ይሁን አሜን ፒሰን እንታይ ማለት እዩ ትርጉሙ ኢንክሪዝ ብድሕሪኡ ንገነት ዘስቱ ሩባ ካብ ኤደን ይውሕዝ ነበረ ካብኡ ድማ ተፈላለዩ 4 ጨንፈር ኮነ ስምቲ ሓደ ፒሶን እዩ ንሱ ኸ ነታ ወርቂ ዘለዋ ኩላ ምድሪ ሓዊላ ይኸብብ ወርቂ እታ ምድሪ እቲኣኻ ጽቡቕ እዩ ኣብኡ ብዶላህን ክቡር ዕንቁን ኣሎ ስምቲ ካልኣይ ሩባ ድማ ጊዮን እዩ ንሱ ንኹላ ምድሪ ኩሽ ይዞራ ስምቲ ሳልሳይ ከዓ ሩባኻ ሄዲቄል እዩ ንሱ ብቕድሚ ኣሶር ኣቢሉ ዝኸይድ እዩ እቲ ራብዓይ ድማ ኤፍራጥስ እዩ ኢየሱስ ጎይታይ ብዛዕባ እዞም 4 ሩባ ካብ ምንታይ እዮም ዝውሕዙ ካብ ኤደን ናብ ገነት ክብረና አምላኽ ይሁን ኣሜን ዶ ሰምዕ ካብ እዮም ዝውሕዙ ካብ ኤደን ናብ ገነት ኤደን ማለት ትርጉሙ ሓደ ናይ ኣምላኽ ሰብ ጽቡቕ ገይሩ ገሊፅዋ ኣነ ካብ ብዙሕ ግዜ ከጽንዓ ከለኹ ካብ እቲ ናይ ኣምላኽ ሰብ ዝገለጸ ኣገላልጸ እሞር ተዕግበኒ ኤደን ማለት ናይ እግዚአብሔር ህላውነት ዝርከበሉ ኦፕን ሄቨን ዝተኸፍተ ሰማይ ናይ እግዚአብሔር ህላውነት ኣብ ሓደ ሞመንት ዝርከበሉ ቦታ ኢሎ ዛስዋይ ንኤደን ገነት ኣብ ምድሪ ክረኽቦ ዘይካሉ ክሳብ ሕጂ ምክንያቱ ናይ እግዚአብሔር ህላውነት እዩ ናይ እግዚአብሔር ፕሬዘንስ እዩ ካብ ኤደን ግን እንታይ ሩባታት ወፅእ ነይሩ ናብ ምድሪ ገነት ናብታ ገነት ሩባታት ወፅእ ነይሩ ሓደ ፒሰን ማለት ትርጉሙ ሙሳኽ ማለት እዩ ጊዮን ማለት ድማ ብዕዮ ሴርካ ሙፃ ማለት እዩ ጊዮን ማለት ኣብ ገለገለ ከምዚ በርስን ፋውንቴን ይብሎ ዝተተኮሰ ወይ ምንጭ ዘለዎ ዓይንማ ይብሎ ኣብ ገሊ ድማ ብዕዮ ሴርካ ሙፃ ማለት እዩ ክብረና አምላኽ እዩ ጊዮን ትርጉሙ እንታይ ማለት እዩ ብዕዮ ሴርካ ሙፃ ምክንያቱ እግዚአብሔር ንወዲ ሰብ ኣበይ ኣቐሚጥዎ ኣብ ገነት
ملخت لنا دحر يسوس قويتاي أب جنة أغميتو جنتايبو نتي أدام لسرحو سرح زستي ورباطة تحدى بيسون إنكريز مقبار موسى مالتي تحدى دما جيون مالت دما بعيو سيركا موسى مالتي أتسال ساي هيديك إل ويكا إغريس إنه بلو رباي نسو دما قلطوف زغونة رابيد مالت ويكا ناب حدا نجر شفت زقبركا مالتي كبرنا أملاخيهم يسوس كريستوس قويتاي اترابعي دما افراتيس مالت دما فريتفولنس ويكا فرزلو ملئات فرزلو ربا مالتي يسوس قويتاي اربعتي اتحاحسكم دعريخمو حدا منفساو زغونه نجر ملختي بكاي سخا اب غراتكا خسعزها لخا غراتكا تكانا خن خسعزها لخا غراتكا اب تغرات خسعزها لخا موسى خالو مفتانا له سيركا موسى له كبرنا املاخهم مفرايكا له اب غراتكا خسعزها لخا الو زاسو انا لما انت قرات كحلو لنا ما ارزلنا ويدا يسوع كريستوس ام مدري ابي يوحنس 17 ابو يلو اتذهب كاني عيو فصيمه ام مدري اخبركو خمس بلا يسوع قويتا عيو انت غير كاني نذهب كاني عيو فصيمه ام مدري انت غيرك اخبرك يا مسبله ام مسكل تسقيلو مسكل ناتو عيو يروش immediately زرب انتي لو ما ابغنت مسا الله الو قويتاو انت غيري بزمنو جنته هانيسي اسكبر كبرنا املاخهم قويتا يسوس كريستوسن عم مدري سريحو عقل كيلو سلينا عم مسكل مسموته لما انت عف جنت مسا الله خيلو قويتا يسوس كريستوسن جنته هانيسي خيلو نحن جنتنا غنا نصقبانا كبرنا املاخهم اوش تخزلو صاوعيتكا ناتكا جنتي اوش تخزلو عيو ناتكا جنتي نجنتك تسرحوا دي هذا اللغة ولا خلقتهم كحلوا لك تسرحوا لك تسبن على اللغة حتى تدلوا حتى بزي يسوع كريستوس قويتاي كبرنا املاخهم شعوي هيوان ادم نجنته حلي كاله مناتيو شيطاناتيو هيوان بلعه شو እግዚአብሔር እስኪ 30 كيدنا 30 كلتن እግዚአብሔር አምላኽ ድማ ንአዳም ከም ሓደ ሃባና ጽቡቕን ክፉን ዝፈልጥ ኮይኑ እሞ ስለዚ ኺዱ ኢዱ ከይዝርግሕ ካብኦም ህይወት ወሲዱ ከይበልዕሲ ንዘላለም ህያው ኮይኑ ከይነብር ኢሉ ስለዚ ነታ እተፈጠረላ ምድሪ ምእንቲ ኸዓያ ንመን ከዓያ ነታ እተፈጠረላ ምድሪ ምእንቲ ኸዓያ እግዚአብሔር አምላኽ ካብ ገነት ኤደን ኣውጾይ አሎ እግዚአብሔር ከምኡኻ ንአዳም ኣውጾ ንምሕላው መገድኦም ህይወት ካብ ሸነኽ ምብራቕ ገነት ኤደን ምስናይ تنبلبل هل تاسيف كروبيل أغمت يسوع كريستوس قويتاي أدم أمنتاي كويني يسرح نيرو أبناء إخزيابير هلاونت أبناء إخزيابير تسقى أبناء إخزيابير كبري أبناء إخزيابير منفس كويني سرحت يسرح نيرو أدم كأبناء إخزيابير كبر مسودغة قراتهم محلاهم مسعابي سرحهم محلاهم مسعابي جن إخزيابير تاجروا كاب جنة عيرنا وتيو نمدرن تاجي قبره كعيا even though ودسبنا ودغة خلو نمدرن تاجي قبره رايلو يايلو ورنا املاو زغت على كل تنغري خاب جنتنا تقدماي حداري تخلايكا سراحي كبرنا قويتايو يسوع كريستوس قويتاي ملخت لنا لما انت جنتك راه تسرح لها جنتك تحل لها ديها لاسواي باولوس اجلجلو كلاي كورنثوس 11 قدمي 14 عامات حدا سباي ناب جنت كم توسده إلو تزاريبو everybody is building their own paradise نفس وكفنا صباح نغو اب قدم እግዚአብሔር አቦ ዘንእደና ذهب كان عيو فصيمه امدر اخبيرك انبلو منفساو عيو ديو مدراو عيو ديو እግዚአብሔር አውሽተካ ዘቀመጠልካ ክትሕልዎ ክትሰርሖ ባኻጊሩ ዘፈልፍል አይነት ና ምድሪ ክውሕዝ ዘለዎ ጸጋን መጎስን ጥበብን አውሽ ነፍስ ወከፍና አቀሚጥሎ ንዑዲ ከተሰርሕ ዘለኻ ወላ ናይ ካልኦ ስራሕ ከተሰርሕ ዘለኻ ከተደሎ ሕቶ ስራሕ ማለት ነቲ በክርስቶስ ኢየሱስ አውሽተኻ ዝተዋሃበካ በመጎስ አምላኽ ዝተዋሃበካ አቅሚ ንዑ ንደገም ውፃ ማለት ክብረና አምላኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናብነት ሐዋርያ ጴጥሮስ ባይዞይ አብነታዊ ናይ ስራሕ አብ ስራሕ አነ ዝንእዶ አብ መጽሐፍ ቅዱስ አብ ሐዲስ ኪዳን ካብ ዘለው ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነማሮና መጀመሪያ ግን ዛዓ ጴጥሮስ ንሽተክናል ጴጥሮስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክረኽቦ ከሎ ዓሳይ ስርሑ ምግፋፍ ዓሳይ ነው ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢልዎ ሰዓበኒ እንታ ክገብረካ ገፋፍ ሰብ ክገብረካ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ናይ ምግፋፍ ዓሳ አውጽዩ ሰብ ክገፍፍ ከተገልግለኒ ኸይሎ
دعار قويتا مجد خمس خلوا حدا جزء قويتا نحن كل قريف ناس عبنا كعصبنا انتايلوا أبز مدرز ميت عبات أب سماي دما نزل على ميوتيلوا حدا ما عالت قويتا يسوع كريستوس مس تنسى بطرس أربعة منفس كدوس كسر عزمات تتصبين مسولا أنا عسى خجف في لون كده ملوك ليت الدلينا أي رخبنا نبل هلا نمنتاي ناي بطرس فيجن ناي بطرس أيو أبتجي زيتي نفسات مقفافي نيرو وانجيل مسفحي نيرو سلازع عسى مقفافي كنا نبت تحريز نبرو كفلا جميل أبزخن فلا ليز قبعنا عيون سراح انتاي مالتي جوب اند ورك ناي أملاك سبات كمهرو خلو تعمل دست بلند بفلاي دكتور مايلس بزعبا يا عيون ورك ديفرنس كاب دكتور مايلس يتغيره بتعمل اميزنج سخا حكيم كتكون تغليغا وشتخا قل باستر كتكون تغليغا وشتخا قل وانجيلا وتكون تغليغا او وشتخا زلوص اوعيد كاب سماي تابكا كولين زماراي كتكون تغليغا دياقون كتكون تغليغا بممرح بكونسيل تغلغل بمهاب تغلغل بفاينانس تغلغل كتكون تغليغا او وشتخا زلوص صقا ابسب قل حكيم كتكون تغليغا اوتيستا كتكون تغليغا سراحه كان عيوخان ببين خوني نابنت قويتا يسوع كريستوس ود 10 تغلط عامت كخون كله مش ممهران تاي قبر نيرو يكاتع نيرو يزارارب نيرو بزعبا من زعبا نا يبو نغر افتنا يبو يزبل خونا يقبانا نيرو زاس واي تحتيلو انت يبلنا نبونا ديون دما يزوزم نبر يبلنا مخنياتو ابو سدرو حدا بيزنس نيرو مين نسخانا عند عنچيتي كاربنتر تند عنچيتها عند عنچيتي ابتغيزيتي عرا خمزنا امنت نعچيت اندحري الكابز غيزي عرات أرماديو صالون مش قلا يسر أفتي جزيتي جزاء يسرح نير سو أنت أي زبل أفتي ناي جريخ تكتون زبل كامباني نيرو شو تكتون تاي مالتي كاربنتر ويكا بيلدرز مالت هانست مالت أفتي جزيتي قويتا يسوع كريستوس كسع ود 3 عام زغون عم دابو بيزنس يسرح نير ألو يزوزهم نبرة مالت مسوم يقلقلهم سيرفيوم يقلقلهم نيرو يخبروهم نيرو نعاتاتهم زدل زبله نتجزا زدل زبله نتبي زدل زبله يزوزهم نيرو مالتي خبرنا املاك زاسوا قويتا يسوع كريستوس ابغلغلو تزارب كله وازدا ودي يسيف تصراب عنصيت يكون نبلو نيرو الو كبرنا قويتا يسوع قويتا ود 30 عام مسكونه جن بمنفس قدوس بيوحنس كطمع كله منفس قدوس بالعري مسمصه مولو نافتعيو انتي كوينو تلقيقو كبرنا املاك يسوع كريستوس قويتاي مولو نافتي افتنا يا ابوي زبله خوني قباني ويدمام يوحنس 4 تغزارب كله فقاد لاخن خقبر عيو خفصم دو ايقبانني مدري درو نعات انت غير لايلو تدالي ايلن نافتي صاوعيتو ود 30 عام مسكونه لتملوكوتاو صاوعيتو تقبلوا كاي جميلو كساعتي منفساو عيو مولو زلكا كن عم مدر انت يسرح نيرو مدرو سرح نيرو كورنا املاخيو ምናልባት አቦ ቀልጢፉ ሞይቱ ይብሎይም የሴፍ ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አቦ ናይታስ ዝራይ ነር ማለት ብዙሓት ኮም ኢሎም ሳሜ የሴፍ ቀልጢፊ ሞይቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነታ ስድራ ዛስዋይ አዲኻን አህዋትካን አቦኻን አዲኻን አይል አዲኻን አህዋትካን ይደልዩ ካለው ማርያም ከኸይት ኮለ መወዳቱ ዮሐንስ ነዛ ሰበይቲ አዲ ወድኽና አለ ንሱኻ አዲኻን አለ ትሉ ሞግዚትነት እለያ ሳዕ ማዕረኽ እንደ ወላ መስቀል ኮይኑሲ سلديو زحلي يسوس قويتاي أسوأ مصحف قدوس أبو ناديو زحلي كافتي زي أمن زجدة يبلنا كبرنا أملاك أبوها ناديها خبر يزبل أمين دو سامع أبوه ناديها كخبر يسبون yes you have to respect your fathers and your mothers كبرنا أملاك أمين دو سامع أمس قال كوينوس ناديو خبيره قليل نقرأ يكون تمرتين عنه ملو علمي يجن تايز قبر نيرو يسرح نيرو حنسا متى مثلنا خافتي قرهنا تلع العنهم كم مثلنا نبر قدم ጎይታ ኢየሱስ ክርስቶስ በቃ ምድራው ነገርስ ዘይ ሙልኮቶ ገርና እና ነወስዶ ባይዘው ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዙሓት ሳምዕሉ ገዛ ነይሩ ወይ አሎ አብ ቀፍርናውም ገዛ ነይሩ ወይ አሎ ኢየሱስ ጎይታ ኩሉ ጊዜ ኣብ ምድሪ سعد الله سقال بيسك سعد الله ناي مدر نجر كدلك بقديو نعلم ندحر كتكحد جميرك زين ليك على جرك ندحر تعسب كونك نسخة زحنت مرج على تك مو ما تراي ولا عند خليه بالك زاسواي يشتيلو هندفر زاسواي ببزعته كيزي بيتكرسيان إرترا كما جرنا أب عالم كم نعوة ما عين مهارنينا كما جرنا نعلم قريفنا نبقويتان خيدنا نمار زاسواي فاينانشال كرايسيس زلنا سرح زي بقولوا ولا زلنا
كما جرنا عاتينا قرات النحز كما جرنا نعي أب عالم نجزء أب عالم نعوت أي تمهرنا مبزعتنا مساعات الناس لنا مار أب صراحة نعوتنا أب تمرتنا نعوتنا أب مودا تاخذ كيد رايح هذا حسب إذا خا ناي تسعرنا تملك تمبر ناي سعرت ملك تايكون أم مدرخ سعزلخا نمدرخ نعيال لنا أنت زي كونه خلوا صلاة كعيوة خلوا دما بناتهم سيستميغات نبرصا ألو يسوس قويتاي ودا ما حدا سبكم زي لو زرب سمي هذا سيلاتن أنا سو قويتا صباح كما تي أنت زبل الناس لما أنت بلاسهم سرع كوين ألو قويتا صباح ما تي بايزو لما غنا يكون مخم فيشين كانوش مسيكوا توعوا كبلا غنيني أبدو أفريقيا زولا قويتا على 13 كما تيلي سبومولهم نبرتهم من جازهم من شيطان موت جنزب ده أنت قبروه زي ما قلنا سماه ألو كونفيشن تري ولا كونفيشن على ملو كابر كسع زغون قال إما ديت فلتة بفرهم هو يتلو قال يو أبدا بيك أسي خوي لوك نحن أم مدري كنجزينا مثلا أمين نو سما قبل على غلو الرسمة عن كهونسي نتا محبر تاي قبره وفيو كريستوس يسوس قبل على غلو الرزق خونيو نمحبر توعيبنا محبر أملاخ أن كريستوس أب بيزنس يكون أب جنزب يكون أب حكمنا يكون أب إديكيشن يكون أب سبورت يكون أب تشرش يكون أب كله نجر رزق تقبره نمحبر أملاخ نمنتاي نحرنا أتعوشت تقميت زلوا تسجع بسرحيو أتعوشت أنا تقميت زلوا خبر أملاخ تبب أملاخ تسجع أملاخ كسرح كله خايز لك أبي يوز لك أقلقلوت عبا أقلقلوت أوعد كل وكا غليو نبا أقلقلوت كسعاسياتها سعقا خاي لك عني عب سخا قويتا حدا معالتي سخا كو عب زمارا يقبركاي ندعري لك لو ميقت من تزاي تعيف كاي تخونيها ألو هكذا يكون ها دهري 10 عمد دكتور كهوني ندحري لك دهري 10 عمد دكتور كهوني ندحري لك حاسبك اتليست لو معمد درسر مالت توم غرمبياله تخدينهم نحكيم مقاس طوط قال زقبلو وين ندحري 10 عمد دكتور كهوني ندحري لك اتليست دو سامثين رايت ناو حج حدا حدش نجر جمر هكذا يكون لا تخطبات حدا ني خازلخا لو مخجمرو لك دحري 10 عمد كم ذ بلان لنا ندحري لك اب كم درجه خبصحن لك ابيد كازلو يزبارخ لك قويت كبرنا أملاخ يسوع كريستوس قويتاي زاس واي كل جزء فوكس نقبروا زقبانا أملاخ كتسألي سلا فاينانس تسألي سلا تعنا تسألي أملاخ موجودون بحالة سومون تمايرنا طبعاً عدلنا هبو يزبل نيسيف opportunity زبكة طبعاً يزبكة أملاخ كبار خلك أجن قبر داو كايز بار خلك كبرنا أملاخ عيو كايز بار خلك سرح كايز بار خلك نمنتاي ده سرح أي بلعلو صحافة مصحف كدوسي هواريات يمصحفهم باولوس تبزعبا صقا بزعبا فيز بزعبا خبر زمهار سبيو ليس الرح يبلعلو الو انا طببنيا هناص خوينا نتمسرت انت غبركو يزب زخن احنا انا نسخاتكم تسريتنا يزلنا محبرات يكون شرشتات تسريتو نو زلوا كرايستيو كريستوس يسوع زمهارو ديس الرح يبلعلو باولوس صحيف نمنت حد مسيرك نغروك مي سرح زبك opportunity سرح كسرح كلها مس زي امانن سبي خاطر هكذا يكون حدا أقلقلوتي كسيرفيسي نهزب تقلقلالا نامنت أبيت كرسان زفوسو سبا دبسو عب حكمنا ما خاي ما قلقلت أملاخ يكون أنت بلن نعم إنسان أملاخ عيني مدلت بلن يردعنا الله هلو هكذا يكون سو حكم من دحر كون كان أملاخ تقلقل كم دلخ حسب مغنياته كل سرح عالم زبله نمهنا صودسب صبوق زقبر زبله كل سرح ناي እግዚአብሔር ጸጋ ዘሎ ወይ ናይ እግዚአብሔር አምላኽ ዘخبرው ነገር ሽዑ ሰብ ምስ ሓወይ ኮንታ ይዝብል ዋይ አምላኽ መስገን ሓወይ ይዝብል ሃሎ አከደከም ግብርና አምላኽ በምታይ ትራንስፖርት መጽኦም በቶስ ታክሲ መኪና ራይድ ገለምሽ አከደከም ቀደም ምምታይ ጓዓዝ ነይሮ ባድጊ كندي ساعات موصلكم نيرنا بزوت مصخ كندي معلت موصلكم بارك تزخون سلازم ماكينه رسرح قويتا باركو انت غيرنا قلطيفنا عيونا كنفطن غيروملنا حقيده يكونكم اغلغلوت ديزي يكونا نحنا لو ما انت خنمصس ماكينه فطيروم ناملاك نغلغل ماكينه فطيروم اغلغلوت يكونا ميديا نامنت مش موبايلات كاميراتات مايكروفونات
أبزو خوينو سيك هندي سمعنا قويتا باركم ده كل أو عالم زلوا نجر نصبوا نجر تتتكيم كانوا يسقف توفقات نحما نجر نتفقت ود سب كنت كملوا تجميرك سيطانك على سكانه نتي عالم زلوا كله صبوا نجر أملاخ زي بقولهم سبات اندحر حزمه زي أمن اندحر حزمه سيطان كنت كملوا يتجمر سلازم نسخان تحس كايغا نصبوا نجر كنت كملوا ليخا كبرنا أملاخ زاسواي بيت كريستيان أب عالم متجزء بسرح زلهم سبات يتجزء بعييت سبات يتجزء سبقت إن زي اليوم عييتيم نعمل وانجيل وين عييتيمش وانجيل زي قلب وانجيل كم جب أملا سريع لون نزل كعيو خلوا وانجيل سبق إن زي له وانجيل سفحني هلو سفحني زابينا بخم زلوا بتحيو زلوا وانجيل مريتهم شيتهم جزوم شيتهم زوفي وسبات بتحينا ذل هلو يسوع كريستوس قويتاي زاس واي كل جزء خسرح كلها كاب إيدن تبجيسكا جنة كسرح كبرنا أملاهم كافتنا إجزابير هلاون نزلوا كافتنا إجزابير فقر زلوا كاو تبجيس كسرح أملاخ نقدم حتيات مسجبرن تايلو برهاتك بسعرها إنجراحت بالله خيلو مرجم زمصون تايتيلنا سعري نسرح يكون نامسيو سرح بركاتي سكر أملاخ كبارخة كان ترى سرح اسمك هلا يسوع قويتاي سرعيت بك قويتا خبارخه كان دحردلي سرعيت بك قويتا فاينانشال خبارخه كان دحردلي سرعيت بك قويتا ام مدري ناتكا اوش تقا تقميت زلو صقا اموش تقا تقميت زلو قبات صاوعيت كان ام مدري خلك اندحر كوين ابعيو قطعت لك ابعيو زبل انت يالو ربحالو اسكو بروفيتالو مخسبال زاس واي قويتا يسوع كريستوس امواتيوس 10 سرح زيبلهم داود بلو سبعه رخيبو انتي ديدو دو حقهم عندهم انكم ما جنزب إلهم دي نبت قراتي بتو كده سخن كأسرع شو عندها يرو نناتهم عصبت أو عيخة عصبهم هيبهم الله قويتا يسوع كريستوس مسؤول مسلاي بعد قويتا خبارك كان دحردلي سرح يزمك يسوع قويتا لومي انت عينت جنة تهنس علىها انت عينت بحنقو تسرح زلخا سرح انت عينت سرحي اب قدم املاخن اب قدم سباتن زندك اسرح دي سرح زلخا ولا اب قدم املاخ زندك اي سرح زلخا سرح كتحاتت كن يقباك نامنت يسوع قويتاي ገንዘብ ቀልጢፍ ይዝርከብ ኢልካሲ እንዳ ዲስኮ ተኸፊትካ አምላኽ ባረኸን ኢለ ኢልካ ቸርች መጽሐፍ መስክርዳ ጎይታ ባረኸለይ ባትብሎ እንታይ ለኸ ባረኸልካ ምስዮልካ አቱ ክጦፉ ኣብ ቅድመ አምላኽ የነደከን ይዝራዝ አሎ አይነደከን ስራሕ ማለት ነቲ እግዚአብሔር ጽቡቕ ዝገሩ ዘሃባ ምድሪ ንኹሉ ጽቡቕ ገሩ እንዲህቦ ነቲ እግዚአብሔር ዘሃቦ ጽቡቕ ነገር ንዑ ካልቲቬት ምግባር ንዑ ካብ ጽቡቕ ናብ ጽቡቕ ውሳድ ማለት ክብረን ጎይታዮ ስራሕ እንታይ ማለት እዩ ምስ ጥበብ ዝነገረኩም ደሎ ስራሕ ማለት ነቲ እግዚአብሔር ኣብ ምድሪ ዝገበሮ ጽቡቕ ነገር ካብኡ ናብ ዝበለጸ ጽቡቕ ሙፃእ ማለት እዩ ነቲ ተቐሚጡ ዘሎ ሙፃእ ማለት እዩ ዛስዋይ መጽሐፍ ቅዱስ ካብ ምድሪ ድማ ንምድሪ ገነት ዘስቲ ግመ ይወፅእ ነበር እዩ ካብ ምድሪ ይወፅእ ግመ ምስ ተፈጥረ እንታይ ይኸውን ዝናብ ይኸውን ሃሎ ኩሉ ግን ካብ ምንታይ ዝወፅእ ካብ ምድሪ ኣምላኽ ንኹሉ ጽቡቕ ነገር ንወዲ ሰብ ንምድሪ ክህቦ ከሎ ወርቂ በይ ደሎ እኽሊ ኣበይ ደሎ ማይ ኣበይ ደሎ ነዳዲ በይ ደሎ ኩሉ ኣብ ምድሪ ደሎ ክብርና ኣምላኽ ኢየሱስ ክርስቶስ ኩሉ ምድሪ ደሎ ንምድሪ ዕየያን ሓልዋን ክብል ከሎ ኮስኩሳ ኣውፃያ ተኣው ዘሎ ጽቡቕ ነገር ኣውፂኻሲ ንደገ ኣውፃዮ ማለት እዩ ዛስ ዋይ ኣብ ሓድሽ ኪዳን ክብሪ እንብሎ ዶክሳ እንብሎ ተሰዊሩ ዝነበረ ሓቂ ምግሃድ ማለት እዩ ሙፃእ ማለት እዩ ሓደ ኮነ ኣምላኽ ዝረኣየ ድማ ኣብ ሕቕፉ ዘሎ ኣቦ ዘሎ ግን እንታይ ገበሮ ኣጋዶ እግዚአብሔር ኣቦ ማንም ሰብ ኣይፈልጦን እዩ ብክርስቶስ ኢየሱስ ግን ንዓና እንታይ ገይርና ተጋሂድና ንስኻ ስራሕ ማለት ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ምድሪ ዝሃብካ ንኽብሪ ኣብ ምድሪ ዝሃብካ ንዕዮ ፈፂመ እንታይ ገበርኩኻ ኣኽበርኩኻ ማለት ኣውፃኹኻ ኣርኤኹኻ ገለፅኩኻ ኣጋሃድኩኻ ማለት ስራሕ ማለት ኣብ ውሽጢኻ ዘሎ ክብሪ ንደገ ምውፃእ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣውሽ ዘሎ ክብሪ ከውፃእ እስክበር ኣውሽ ዘሎ ጥበብ ከውፃእ ይበሎ ኣውሽ ተሃይ ዘሎ ኣባኻይ ተቐቢሩ ዘሎ ኣብ ካልኦት ሰባት ኣይኮነን ኣሎ
سرح كده اللي خلها مبزعته جزء يقص أرضهون دخوسه يقص أرضه يقص مبزعته جزء عوش أنا خمزلو عين ردانينا زاس واي كلال النبل سرح دلينا كوي قال كوي كل أنا بقولتا يسوع كريستوس توهبني طبب انتايو بقولتا يسوع كريستوس عوش يتقميت زلو بوتنشال انتايو بقولتا عباي عقميت كايو زلخا عويت تلوخو انتايو عيو انتايو إلكا حتى تجمر كانوا ساعات عيوها هتركبيها أو خسرحها جرات كادما جرات جنة غيرك هتوصيها أمين لو سمع كبرنا أملاخ زاسوا يقولي عيو مسبت سمن تايلو أب جنتي كوي أب جنة أمنا يقولي جنتي آتي هلو أب جنة مسيال الله خد عن لما أنت مسيال الله غير كبرنا يقولي تايو لما أنت أرسلنا تايو جنة كهنت جنة كهنت هلو أمين لو سمع أنا أتى إنتهى مهانو تفلتو كل أماني ونا نتكال كخو أكرم قوي تأزاركم بحق إبلوك ندلو أنا أتى يسويناي سما أتى يسويناي نسخاسي ميتسب كلتا ميتسب سرعة كفيتك إنجرا دبولعو عدل كتبهم هلو برهان عالم تاي مالدي صومكو برهان عالم يخمي لنا يقوي تانا عنا نبوز حد سبات انتاي كتكبر دي عامتها كتبره بونجيل ترايدي ولا بسرح هلو ستكال كفيتك حمسة سب سرعة نعتاد قصيرك نساتهم كا صبوز غنا سرح الناس روح صبوز غنا دموز الناس تغفلوا أبوجهم دقهم كعبي وصدرهم كعبي أنت خيرك أقل قلوا تايكون نزي هلو أنت يدهم دولو بوتاتنا زيابير مسكن جرانا نبلع لنا إيكو يمدولو زاز واي مصحف قدوس انجرا خص أقبسين نقويتا تخنا خنيلو مثالي غزارب كله نحلقها مالتي نماناجركا مالتي كنا مهاري ناس كما يجرك كم سرحتني أنت عنت بحر خلوه كله كمسرحي تعنت بحر خلوه نالو كنا مهارين أنا أخطونك فوق مرسينا الله متى نيش شرق أبركم يسوع كريستوس قويتاي زاسوا يقال سبات زيابير موجوسيهم سلطانيهم تكاليهم شكنات نسب عبس بلون يبلعوا خاجن ها مش مع أنت هذا وصها صار you have to understand نعم لا يقال لهم زلوا قلت له هالو قال سبكا سراح يركب أدل يركب شلل لبل ها بعد فلت يحبه انت يبها الفيا كاري يبها يحبه قال من انجرو مهان يفلتني تتكال عند تسيرو تتكال تخسيرو نص سرح 5 سنه يفلتني نعم لا سرح مهان يفلتني املاح ذهب موجس مهان يفلتني so we have to know زعبات صبو يرنا نمارينا كبرنا املاح يسوع كريستوس كويتاي جنة أمنتاي كمنتاي زلم معنيرو كاب إيدن الزفل مايو نجنة زلمة نسخة كابتنا إكزيابير هلاونت كابتنا إكزيابير تسقى كابتنا إكزيابير أوعيت إيخا كأوزو حزم مايو نجنة كزلمة كبرنا أملاخهم يسوع كريستوس قويتاي ساس واي كل جزء فوكاس كتقبروا زلك أنا جر كابتنا إكزيابير هلاونت كابتنا إكزيابير إيدن أنا أوش تيزو حزلو ماي ينتايو أملاخنا أنت عينت ربع أوش تيا غميت له أنت عينت سقى أوش تيا غميت له نعي كوينوس نخالوت كست زغل ربع أنت أيو خوش تيزوت ذات واي رواتات ما هو تكاب كبدهم كوحزين ورنا أملاخه مين يسوع قويتاي ورنا قويتاي جنة كهنت جرات كهنت أبينا جرات هاتو على الله غلهم تاي جراتك أملاخ أو هي زمن هيوتك أبزن زل خاين 70 100 عمت كم بعال هنا تكون كها تغسل يسوع قويتاي كبرنا أملاخ يكون أمين دو يكون لكم دو يكون لنا دو كبرنا قويتاي متى مالتي بزمننا كبرنا أملاخ يكون لوك أوش تها تقميت زلوا potential أوش تها تقميت زلوا gift أجا أنتاي نعو خسر حوا أنت زكي لكم جل سبالو دك 8 دك 9 عامت مسكونسي بقدما يسعونني رب حنت سبيتي قال 8 عامسي قويايت قال 8 عامسي قويايت قال 8 عامت مسكونت كن قويتا أنا سي فقط كان تاي نيرو مسولتوس أنا دا نشتي كلا خسي قويايت كتكوني مديبك نيرة بقويات كتعوتي مديبك نيرة قلنا ساقن قال 8 عام جميراتو دالكم اليوم كم زند يا سمعنا مسكرنا صحيح غيلن يسوع كريستوس قويتاي مساركا كاب صاوعيدكا تلاليو لومي صاوعيدكا علاليخا نتي نسخا صباح نغو اب قدم املاح زندك ابو ذهب كان عيو ام مدري فصيما اخبركو اتبلو عيو خا ختلالي لومي طبب ايو لومي كنحطو زلنا كنفلطو زلنا طببي يسوع كريستوس قويتاي كبرنا املاح كبرنا قويتاي
زاسواي جل سبات سوني نفسرح كخدو يجنوا مناتو تصلوا ويم سرح دفوتو يكونوا زغور دولو تصلوا ويم زنبر دولو الو فوتو تون كسرحك ها وردي اخي كذا خيتو سو خلي غاسغا تخفتو تنافق تحسب بانا سرح سخم زغيرنا خنعبيو كم زغبر كم زخون مش نسرح سلتفوتو حسابات كوش خانتا يخون دسنا بلكا ايدياتات طبب قلمله بزح نجر تحت يسوس قويتاي ورنا املاخهم كبرنا قويتايهم لومي فوكاس كتقبرلو زلنا ነገር እዚ አውሽጥና ተቀሚጡ ዘሎ ገነትና እንታይ አውሽጥና ክንሕልዎ ክንዓዮ ክንሰርሖ ዘለና አምላኽ ዘቀመጦ ጥበብ እንታይ ንዑዲና ንሰርሕ ዘለና ንዑዲና ንዓይ ዘለና ዋላ ገነትና ቀቢርና አዚፍ ደይብልና አቅም ዘይብልና ጻውዒት ከም ዘይብልና አምላኽ ከም ዘይብልና يتكان أجرها أوش تغزلوا عقم حاتمك كم ترى سبيخة مال الله سلا نزين علامنا ناس مرتزي بار إيوب أوشتو potential نيروي عقم نيروي سيد أنت واقيوه عدل كليوه وتو معروف تزنا بارو سوات جنزب ورك إيوه ورك أمبر مصابو immediately نام تأتيو نفس راحتك زيابير كبار خلوا يزم لوميك زيابير كبار خلناسي أوشت نازلوا أوعيت زي بار خلي النبلو أيو أنتايون أيون أنتاي دوس كم تم سرح دسانو ملو معلتي دو لنا لنا ما تيوس عسر هزارب كله سرح داي بلوم دو زبولو رخبه شعو انتم نابعيو داي تخدو ديهم زوع لنا سينا مناف غراتي مصيلو لومي نفتي غرات ناي غويتا يسوع كريستوس اوتو ناف غرات كاتو نامنا يبوخا غرات اوتو امين دو سما فقال زلاخن نخغبر عيون تخغبره كفصم يزمص اخيلو غويتا يسوع كريستوس ابعيو سلازاتو ينا دحينا ሁላትም غويتا يسوع كريستوس اموداتا صابصاب زهابوخا زهاب كان نعيو فصيمه ام مدر انتاي غبركوخا اخبركوخا املاح ام مدر زخبر بسرح يزخبر املاح بعيو يزخبر امين كسمع املاح ام مدري بسرح يزخبر 4 عامت غزاخا عاصيخا صوم صلوتن كتغبر تخيلها تسلطو ولا حدا ነገር يبلك صلوت نكريستوس كنمسل يزلوطنا سراح ግን ነቲ በክርስቶስ ተዋሃብናዮ ነገር ام مدري كنلقو ብዙሓት ካን ኣብ ክርስቶስ ክመስሉ ክንልውጦም ይዝገብረና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና አምላኽ ይሁን አሜን ሰማ ሎሚ ኣብ ዘመን ህይወትና ክንሰርሖ ደሊና ዘለና ገነትና ዝተዋሃበና ገነትና አና እንታይ ዘማራይ ክትኮን ትኽእልያ ገነት ካሁን ክትኮን ትኽእልያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንዓ ከመጌርካ ተዕብያ ንዓ ከመጌርካ ትካናኸና ትሓስባለክ ክብረና አምላኽ ይሁን ፓስተር ዲኻ ወንጌላዊ ዲኻ ኢንጂነር ዲኻ ዶክተር ዲኻ ሐኪም ዲኻ ዝኾንከ ዓይነት ኩንስ መምህር ዲኻ انت عينت እግዚአብሔር ام مدري اوشتها قميطو زلو ጥበብ اوشتها تقميط زلو نا እግዚአብሔር مغوس نا እግዚአብሔር حيل نا እግዚአብሔር باري باخا نمدري شاين دغبر زدمخ زوص انت عينت ጥበብ اوشتها له كحتت زلو وحتو ايوه انتي سراحك انتي ايوه يبلين ندحريلكاني ليش تي كونفيجن الله مالت كساب حج ايوه خايفلت كان مالت ساعه صاوعت كايفلت كان مالت لاسوي صاوعتنا نفلطالن اوشنا زلو عقمهم فلطولن شعوت وشنا زلو ነገር ከናዕብዮ ከነካናኾኖ ንዑ ዝኸውን ነገር ድማ ማይክቶስ ይኻ ምግብ ክትምግቦ ይኻ ናምነት ሓደ ሰብ ተቀዳዳማይ ብሽክለታ ኸውን ዳር ተለልዩ ኩዕሶ ዲዮ ጻደሎ ها ናምነት ሓደ ጎያያይሲ ኩዕሾ ተጻወት ኢልካ አምጻዮ እንታይ ይገብር ኩዕሶ ምስተቀልዕት afta ሓደ ቦርታ ጸንሐካ ها ምስቶም ቲም ወርክ ተጻወቱ ኸሊ هذا تساوي كويس اوفسايد وص اوفسايد وص ها هذا سبورتاو تساوي كويس غرغل ناي تيم مخانو ناي تيم ورك مخانو ناي حبار سرح مخانو خب قلعو كويسو ترينينغ كغبر كله يفلطي بينو 5 ساعه يفلطي شعو اموداتا غول مساتو خنتا يزبل انا نفعي ايدو يكون ندبل غانتا انا نفعتي ايدبل مغنياتو تمايند سد كاب قلعو خعب كله كويسو غير تساوي ناي حبار صوتا مخانو فليتو يزعبي اتو غويا كنتاي كنتا غبر يزعبي بفطنت قديمهم كخيد كم زلو وي امرو زعبي سو نحد غوياي امتيها ميدا اتو بغويا نقول له هادك مكا دسلطو كن يبلو الو كل غزي اوشتها زلو عقمي تزي فليتكا بخمي دما مس بعلمن كم يغيركا سرعون تزي فليتكا كل غزي عقمخا كونشي زخون عقمخا يزحصر بزح ነገር ክትገብርና ካልካ خلخا تراسب تخون
إذا خان نعها أوشت خا يحسك ما ياتوك بزوج نجار تقبر ذلك الله خاجن كتوتشوي كالك أوشت خا زلوا نجار عغمي يقبر له يموت له نودي بفلاي نسبعي زج النقو رؤسه 5 درب زقبره زي أوشت خا زلوا عغمي خلك النار أخايو عغمي خا موت كله كوز خفا نجار يسوع كريستوس كويته زاسواي بزوج حسب أوشت زلوا نجار نخرك بيخوله هلده زقرم نجارك نتوش تخازل لنجار سقويتات رايز قال صلك الو يسيف حواتو خنقس يمس ولم ديو دربي ما اوش تخازل لنجار قويتات صباح نغوسس كمزن راي زلو كمزن فيجن الله انت يلكا قوت لك خمس ساعات سلازي فيجن كان سباي نغرني قويتا نعخات رايز نجرك الو زعبا شوعات حيلم فتنا انا بعراي زبلت مرت تمايرنا نديرنا قبل ما خلت عامتين جنا او تمايرنا نديرنا املاخ نفيجنكا نمانم سواي نغير نعاقم خاص خايخه تلالي يسوع كريستوس قويتاي سو لومي ريستوريشن كمص فاينانشال ريستوريشن كمص من فاينانساو محداس كمص اب هيوتنا اب شرشنا اب زمننا اب ولدنا اب هاجرنا فاينانشال محداس كمص لومي اب وشتنا زلو سراح انتاي نمدري اتبا شجر سب اتفتحلو كافتيز فتحكايو شجر دما اسخا عسبغا اتغفلو باغا خسرح زلو سراح انتاي انتاي you have to know نزينا نحسب زلناج يسوس قويتاي حتوكم دلي دلونا لما عاد حتو زين جنتكم انتاي نسخاتكم سي انا اب زمن هيوتي صاوعيتي زيا ايو زيا نزيا اسليته نزيا عيه نزيا امدر فصيمه زياخا ناملاخ كبريا نود سبكا شجر سب تفتحها نود سب اف زمني زن كبركته اتبلو طبب انتايو قال نجر كيهابكم اي تقبلونهم ذاتس واي كم مقبال مهاب عزيز بارخي يسوع كريستوس قويتاي نغو سراح مساعتها قال نجر مسبركت كاخا دومو تقبل عسب تقبل كيهابكا اي توهبنا اتهبو نعلم اتهبوا نمدر تبو نزولدو اتهبو نجر انتايو انت كتبوا يوم نزولدو تايو سراحكم تايو عيونا مالتي نفس وقفنا يسوع قويتاي كبرنا املاهم كبرنا قويتايهم هذا غزي امزول تشحن شمونتن موداتا تشحن شعتن مجمريا خبابي يزخون كلتا سبات بصراحه مصيبنا مزنعاي مستخلاي عركي نبره كنرخبكم دلينا شاهنسيكم دلينا قال لنا حرايلنا متينا اجي صبو صراحه صبو نعوت نيرنا ذات افت غزيتي دحر مالس انتهيت مستير قال لنا تحده مالتي ردونا له انتهيت مستير لنا دحر انا غات مستير كان انتهي بمتاي كردوها طفين قويت انتهي لني معارسي ابيت املاخ معاري يلن بلو يلني ودي لسميده قويت انتهي مالت قايله معار ابيت املاخ يلن بلو يلني قويت سمبيد هي مالسي حندبت كوينن ولا نعي مالت شو قويتان ناي سيمسون امصي لي سيمسون سي معاركا من تايمتيو كلام بس الو معاركا بيمتي مصحف ቅዱስ 37 معار زبلعو ሰባት አለው እስራኤላውያን معارን ጸባን ተውዕስ ምድሪ እግዚአብሔር ተስፋ ይቦን ከመኔም ናይ መኔታ ምድሪ ብንጓዓት በጃያንት ዝሆኑ ዝተሓዘተ ንዓታቶም ሰጊው እግዚአብሔር معار አብልዕዎም አለው ዮናታን معار በልዑ አቀደ ይኮንኩ የዒንተይ ተኸፍታይል አቦይሎ ምን እዛ ሀገር ታገበራይ ጎዳ ይብል በምንታይ አበይ ነሩት معار አብ ሰፈር ፍልስጤማውያን ኩሉ ጊዜ እትዕወተሉ معارካ አብ ሰፈር ጸላተ ካይዘሎ ኸይርካ ተዋጊ ኻ ተምጾ አሎ ኢየሱስ ጎይታ ዛስዋይ ሳውል ዮናታን ወዱ አቦይና ነዛ ሀገር ጎዲ ዋይሉ ንምንታይ ሳውል ስራሕ ይፈትን አባዓቲ ኸፋ ቢሎ ካብዛ ባዓቲ ንሱን እስራኤልን አባዓቲ ተዓብየም ሓደ ሰብ ከይወጽኢሎ አደ ማዓልቲ ቦጼጽ ዝብል ትምርቲ ምድማቅ ወይ ምብራህ ዝብል ትምርቲ ክነማሪና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዮናታን ግን ኣብ ሰፈር ፍልስጤም ከይዱ እንተ በሂደት እንተ በብዙሕ ምድሓና እግዚአብሔር ኢሉ معار ክበልዕ ጀሚሩ ክብረና አምላኽ ይሁን ሳውል ኮንታ ይብል አዋጅ አውጁ ማንም ሰብ ምግቢ ከይበልዕ ሰፈር ጸለን ምጸላው እንዳተዋገእስ ህዝብስ እንጀራ ድባል ከይትበልዕ ኢሉ ሎሚ እትበልዑ ዘለኻ እንጀራ ናብ ሰፈር ጸላእትኻ ከድካ እተምጽኦ ነገር እንታይ ተዋጊኻ ናብ ሰፈር ጸላእትኻ አቲኻ ሓደ ጥበብ ሓደ معار እንስኻ ንዓኻን ንበረኸ ዝኸውን ሒስካዮ እትመጽ ነገር እንታይ ዛስዋይ ሲምሶን በትንበሳ ሕንቅል ተሰሪሕምሽ
እንታይ ኢሎም ፍልስጤማውያን ሓደ ምስሊ ክነግረኩም እየ ትምስሉ እንተ ነገርኩም ዲ ንሕና ኣነ 30 ቀምሽ ክበኩም እየ ተዘይነጊርኩም ድኻ 30 ቀምሽ ትሙንን ዓኢሎም 30 ቀምሽ ብዙሕ እዩ ኣብቲ ግዜቲ አሎ ዳርጋ ሓደ ቡቲክ ምኸፈተ ማለት ናይ እንዳ ቀምሽ ሓደ ካምፓኒ ቀሊል ነገር ኣይኮነን ማለት እንታይ ኢሎም ካብቲ በላዒ ብልዕ ወፀ ካብቲ ሓያል ጥዑም ወፀ ነዚ ሕንቅልተይ እንተፈቲሕኩሞ ኣነ 30 ቀምሽ ክበኩም እየ ነዚ ሕንቅልተይ ተዘይፈቲሕኩሞ ድማ ንስኻትኩም ክትምኑ ይሁሎም ዳዓርታ ሰበይቱ ምስ ጨነቕዋ ንሳኻ ምስ ጨነቐቶ ምስጢሩ ነጊርዎም ምስጢሩ ብምንጋሩ ተሳዒሩ ሃሎ ኣብ ውሽጥኻ ኣምላኽ ኣብ ዝወለዶ እዚ ነዚ ወለዶ እዚ ኣብ ምድርኻ ኣብ ህዝብኻ ባእኻ ክግለጽ ዘለዎ ሕንቅልተይ እንታይ እዩ ዝፈትዋ ጥቕሲ ላባ ናይ ሲምሶን ከምዚ ኢሉ ብኣርሐይ እንተዘይተሓርሱስ ነዚ ሕንቅልተይ ኣይንፈታሕኩሞን ኢሉ ኣርሕኻ እንታይ እዩ ኢሎም አሎ እተሓርሰሉ ኣብ ዝወለዶ እዚ ኣብዚ ምድሪ እዚ ኣብዚ ዘመንካ ኣብዛ እስኻ ናይዚ ዘመን ሰባት ኢና ንሕና ናትና ኣርሒ እናሓርሰሉ ኣርሒ እንታይ እግዚኣብሔር ብዝሃበና ይዝሓተና ብዘይሃበና ይሓተና ሃሎ ክብረና ኣምላኽ እዮም ዛስዋይ ነቶም 10 ነቶም 5 መኽሊት ሂቦም ነቲኣቶም 2 መኽሊት ሂቦም ነቲ ሓደ መኽሊት ሂቦ እንታይ ኢልዎ እቲ ሓደ 5 ሂብካኒ ኣሽሪፈየን ሰሪሐለን ነጊደለን ኢንፋክት ኣብቲ ናይ እንግሊሽ አይዱ ቢዝነስ ያትብል ባይዘይ ቢዝነስ ትብል ቃል አባይ አይደለም አይዱ ቢዝነስ ያትብል ቢዝነስ ገይረ ተን 5 መኽሊት 10 መኽሊት ገይረ ረቢሐ ወሲኸ ዓብየ መጽለኹ ንሃለካ ኢልዎ ስኻ ኣሙኒኻ ኣብ 10 ከተማ ተሸይም ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኒ 10 ከተማ ፖቴንሻል ነይርዎ ማለት ይትሰብ አሎ ክብረና ኣምላኽ ሎሚ ባኣና ድሽረፍ ጸጋ እንታይ ባኣና ድሽረፍ ስራሕ እንታይ أورنا أملاخهم أبكرت شحن عصرتن قويتا نزعبا يسيف مسزاربني أقلقلتي أكيبنا مسعركي نعمنتي ناينقادو فيلوشيب يمسرت لهم رسعني ينو سلسة باسترات تقولني نبيتا كريستيانا يدلياني زيلون The biggest problem na ቤተ ክርስቲያን ግን ስራህን ገንዘብ ነው አሎ አከደኩም ስራህን ተርዘ የለ ገንዘብ የለ ስራህን ተርዘ የለ ገንዘብ የለ ምክንያቱ ገንዘብ ታዩ አስብን አይ ስራይ ኮሮና አምላክ ሎሚ ባይን ባአኻትኩምን ገነትኩም ታዩ ትሕትሕጅ ቢልድ ዮር ፓራዳይስ ገነትኩም ህነጽሕጅ ገነት ካን ታይ ያፍ ምልሶልክ ገነትኩም ታይ ምልሶልክ ኢየሱስ ጎይታይ that's why ኣብ ዘመን እዚ the biggest na church ጾር ስራሕ ዘይብሉ ገንዘብ ዘይብሉ ጥራይ ኣይኮነን ካር ነቲ ናብሩ ነቲ ዘለዎ ኹነታት ንኽልውጦ ጨኒቕዎ ሱቕ ዝበለ ወለዶ ኢና በዚሕና ዘለና ሱቕ تعذب አይጥራይተው ክትቃለሱን አይተኸልና በኸመይ ክንቃለሱለና ግን ሐስባለና እስካና ቃለስ ይዝብልስ ገነትኩም ሒስኩም ውጡ አሜን ክሰማ ባኣኻትኩም ዝዕዮ ዕዮሎ ነዝዕዮ ዚ በኸመይ ተዓይው ሐሲብኩም ውጡ ሶ ኩሉ ግዜ ክትሓስቡ ከለኩም ብዛዕባ ፋይናንስ ቅድሚ ምሕሳብኩም ባኣይ ዝስራሕ ስራሕ እንታይ ይልኩም ሕሳብ ፋይናንስ ዝመጽእ ነቲ ስራሕካ أم مدري حيلي يزبك ألو كبرنا أملاخ كل التدك هفتمات نامنت بقدم ما يتمارنا نرنا بزعة فاينانس تحدث ماتيو لوكاس 10 15 زلو تحدث حبيت تحدث تنشي انت يلو نبو أبو يزقبا أن هفتي جنزبي هبني له خيدو مسا منزرات تاي قبر بلنا عبد له بلنا نمنتاي بتجنزب انتاي يخسر راح يفلتني جنته يفلتني كبرنا أملاخ زي نمنتاي وقال نجار كبار خلنا دليلوس we have to think مجمرة مالت صباح نقول ما نسخة أيوم مسعيها أبزا مدري نبقي تاخد كيت قال لها أنا سي كم زي ألقى جنزب يبكاني سراحي بكاني سراحة نياتات يبكاني نتوم سراحة نياتات ده بكاني نعاتاتهم كم تنسخة تخبرهم غير أخبير يوم تتأنكي قلهم كبرنا أملاخهم
صباح نقو نتزابكاني إذن أفريلو إذن وانجيل تتكملو إذن سدراء عليلو إذن رخاتات عليلو إذن سقومات عليلو إذن نعخا نخبرخا ناتكا بهاري ناتكا فقري زقلت سرح سريحلو الكا تصاب كتب تخونكا لومي جنتكا انتايو تفلت قالك أملاح ذهبكم جنة انتايلو قويت عيو مسودة أب جنة يمسي الله خايلو هلو نمجمر يا جيزي أباي بلدحرا أدام موداو جنة إلو تزاربه قويتاي أب جنة مسي الله خايلو بقى قويتها جنته هاني سواي أم مدروي تهانس أزل لخا صراحة نقول أبكر ما أملاح زن إدك عيون تايو أملاح ذهبنا potential تايو أملاح ذهبنا تبم تايو أوشتنا نفس وكيف نازل ورنا أملاحهم آمين جنتك هانس يسكبر جنتك هانس يسكبر build your paradise نابخا زمت أسبسي جنت كسع زموسلو أب هيوتك أب جلجلوتك أب سرح كاسي جنت كهون له نخاله فلوريش كجبر له كدس كبل له خبارخ له بقوله دايمنشن زعاب يلو fruitful زهون له increase جبر له عوشت جنت كاس بوز حسب كتكير لك حسكات كير لك آمين كبرنا أملاخهم آمين لو سمع سبسي بك أنا أملاخ زمس جنله هلا ونت أملاخ زرخ بقوله سرح كسر عليك كبرنا أملاخهم آمين لو سمع يسوع كريستوس قويتاي بايزوي بزحت أب عالم زلوا نقول آمن تخمارو سمع له أبصر حاله مردخ أمانيم دبلو بس أمانيم أتحزة سرعة نياتات بحري أقرار بانسب communication service أين خلين شعوت بيزنس يوقع حميت بس حالك بيزنس دايكم زولو هاد فولتيهم مش حدا سب اندحر تحبيسو نعسر تحمش سب يزنقرلك حدا سب اندحر قهيوها نعسران حدا سب يزنقرلك immediately business كاي وقع السان بتحتنا بفقري بفرهات أملاخ بخبري اتعلوه نتي أملاخ يبكا زولو نقر زموتوها عماويلكا زموتوها سرعتنياتات كما جيركا بخبري تعلوه كما جيركا دس نابولهم زغدو ناباخا خمصو خلوس جنت كوينو سعد سمعهم كبرنا أملاخ جنت كهنت لهم بلان جو تدالو ببحر تدالو بتحساسات تدالو بصقا تدالو قويتا تدالي 3 عام كاب 10 تخلت جميرو 18 عام تدالي مبل 30 قوص خلو انا لو واهل البيت حوتيلو هلو امنزراتات مصو يفوسو تعبيتنياتات مصو تحتنا مهرم اغارم فريساوያን كيدكو اغارم حواريات اغارم حصم انا قويتان ممهر እንዳበልኩም قويتا ኢየሱስ ክርስቶስ ሰሪሕ ይሰብ أموداتا ناب جنة يلو جنة كحلولومي كبرنا أملاهم كابزلنا يا تسينا هنسلينا أمس جنا دما كنودين